کراچی ءِ قدیمیں آبادی لیاری گوستگیں بازیں دہکاں جتائیں جیڑہانی دیمپانی ایں، بلے سندھ سرکار ءِ نیمگ ءَ لیاری ٹرانسفارمیشن ءِ نام ءَ لیاری بدلی آرگ ءِ واستہ یک نوکیں منصوبہ ءِ بندات کنگ ءِ جار جتگ، چریشی ءَ چہ لیاری انفراسٹرکچر ءِ بدل کنگ ءُ دگہ پڑ ءَ کار بیت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں آپ ءِ تنگی انت، کوئٹہ ءَ ہوار بازیں ضلعاں زمین ءِ آپ جہل ءَ روان انت۔ مستونگ، پشین، خاران، نوشکی، گوادر ءُ دگہ بازیں دمگاں آپ ءِ تنگی گیش بوان انت۔ زانتکارانی ردا زیر زمین آپ ءِ سطح ہمک سال 3 بگر داں 4 فٹ کم بوان انت۔ کیچ ءَ لیویز فورسز ءَ پولیس ءَ ضم کنگ ءِ ہلاف ءَ لیویز ءِ کارندہانی نیمگ ءَ چہ زہرشانی روانکے کنگ بوتگ۔ روانک شہر ءِ جتائیں دمگاں پند جنان ءَ شہید فدا چوک ءَ مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ روانک ءِ ہوار مردماں سرکار ءِ اے فیصلہ ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ۔ اوستہ محمد ءِ دمگ سلیم کالونی وارڈ نمبر 7 ءَ سیوریج سسٹم سرجم ءَ بے سوبی، دمکانی تہا دگانی سرا گٹر ءِ لیگاریں آپ تالان انت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ءَ 12 کلومیٹر دور رئیس علی دوست امنانی مگسی میتگ پاکستان پیپلز پارٹی ءِ سیاسی کلات زانگ بیت، بلے اے میتگ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ اے قدیمی میتگ پکائیں دگ ءُ لین ءُ ورگی آپ ءَ ہوار وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ چہ زبہر انت۔ فیصل آباد ءِ دمگ سانگلہ ہل ءِ سیٹلر ہاؤس سکندر اعظم چوک ءَ جوڑ کنگ بوتگ۔ ایشی ءِ نزیک ءَ ہل پارک ءُ بس اسٹینڈ ءَ بیڈ پرائیویٹ کار اسٹینڈ ہم ہست انت۔ اے سیٹلر ہاؤس ءِ گندگی جاورانی گند ءُ گسڑاں چہ چست بوؤکیں بدیں بو ءِ سبب ءَ پارک ءَ آؤکیں سوادی جنجال۔ آرمی چیف فیلڈ مارشل عاصم منیر ءَ مصر ءِ صدر عبدالفتاح الساسی ءَ چہ گند ءُ نند کتگ۔ پاکستان فوج شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا فیلڈ مارشل ءِ مصری صدر ءَ چہ گند ءُ نند قاہرہ ءِ اتحادی صدارتی محل ءَ بوتگ۔ ایشی ءِ تہا پاک مصر دو نیمگی سیادی، خطہ ءِ جاور ءُ حال ءُ دو نیمگی دلچسپی ءِ امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ پاک مصر طویل المدتی دوستی ءُ برادرانہ سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ افغانستان ءَ ہوار مذاکرات بوگ ءَ آں، زوت نتیجہ دیما کئیت، اگاں مذاکرات کامیاب نہ بنت گڑا جنگ انت۔ گوستگیں چار روچ ءَ سرحدی دمگاں ہچ ہلچل نہ بوتگ۔ ما 40 سال ءَ چہ افغانی مہمان نوازی کتگ، نی ہما ہم پاکستان ءَ کایاں ءُ ویزہ ءِ ردا بیاں۔ قبائلی دمگاں بہادر مردم نشتگ آں، ہما ملکی سرحدانی حفاظت ءَ کنگ ءَ آں۔ اسلام آباد ءَ وفاقی پولیس ءِ ایس پی ءِ پراسرار موت ءِ معاملہ ءِ پٹ ءُ پول شنگ کنگ بوتگ، وہدے کہ مرحوم ایس پی عدیل اکبر ءِ آپریٹر ءَ وتی ابتدائی بیان تحقیقی ٹیم ءَ ریکارڈ کرائینتگ۔ ذرائع ءِ ردا آپریٹر ءَ بیان داتگ کہ عدیل اکبر وتی پروموشن ءِ درگت ءَ اسٹیبلشمنٹ ریٹرن ملائگ ءَ روگ ءَ بوتگ۔ ایس پی عدیل اکبر ءِ فون کال 4 بجکر 23 منٹ ءَ اتکگ۔ وفاقی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان مروچی میاں استمانی سطح ءِ سرا برزیں معیشت ءَ ہواریں ملک ءِ دیمروی ءِ ہرچ منصوبہ ءِ سرا مسلم لیگ نون ءِ تختی لگتگ۔ آئی ءَ گوشتگ کہ معرکہ حق ءَ بھارت ءَ داتگیں پسو راج دپتر ءَ یات بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءِ سروکی ءَ پاکستان ءَ معرکہ حق ءَ عظیم کامیابی رستگ۔ بنجاہی دری کارانی وزیر سینیٹر محسن نقوی ءَ گوشتگ کہ درقانونی امیگریشن پاکستان ءِ واستہ ہم حساس جیڑہ ایں۔ اسلام آباد ءَ محسن نقوی ءَ چہ پولینڈ ءِ نائب مزن وزیر داخلہ ءَ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ وزیر مملکت طلال چوہدری ءُ پولینڈ ءِ سفیر محمد سمی ہم موجود بوتگ انت۔ اے نیام ءَ دوئیں ملکانی نیام ءَ دو نیمگی سیادی ءَ ہوار باہمی دلچسپی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ آئی جی پنجاب عثمان انور ءَ گوشتگ کہ پنجاب ءِ جرائم ءِ شرح 70 درسد کمی بوتگ، سی سی ڈی ءِ آیگ ءَ پد بازیں روچ کرائم نہ بوتگ۔ سی سی ڈی ءَ شوٹر مافیا ءِ ہلاف ایکشن زرتگ، غیر قانونی سلاہ ایر کنوکیں ہلاف کاروائی بوگ ءَ انت۔ روکی سیزن ءَ ڈینگی نادراہانی سرجمیں کچ 1196 بوتگ۔ جتائیں اسپتالانی تہا ڈینگی ءِ 40 ءَ چہ گیش نادراہ زیر علاج اَنت، وہدے کہ ڈینگی ءَ چہ اثرمندیں دمگاں استاد ڈینگی مہم برجاہ اِنت۔ راولپنڈی ءَ 18783 نادراہانی ڈینگی ٹیسٹ کتگ، وہدے کہ روکی سیزن ءَ 18783 مردمانی اسکریننگ کنگ بوتگ۔ حکومت ءَ گندم ءِ بہا زورگ ءِ منصوبہ تیار کتگ، وہدے کہ روکی سال ءِ واستہ عبوری گندم پالیسی ءِ ڈرافٹ ہم حتمی شکل دئیگ بیت۔ وزارت فوڈ سیکیورٹی ءَ گوشتگ کہ عبوری پالیسی ءِ سفارشات آؤکیں ہفتگ ءَ بنجاہی کابینہ ءَ پیش کنگ بیت۔ حکومت ءِ مجموعی وڑ ءَ 6.25 ملین میٹرک ٹن گندم بہا زورگ ءَ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پاکستان تحریک انصاف عمران خان ءِ ایکس اکاؤنٹ بند کنگ ءِ درگت ءَ درخواست 4 نومبر ءَ سماعت ءِ واستہ مقرر کتگ۔ رجسٹرار آفس ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں کاز لسٹ ءِ رد ءَ عمران خان ءِ ایکس اکاؤنٹ بند کنگ ءَ چہ کیس ءِ سرا سماعت جسٹس ارباب محمد طاہر کنت۔ پی ڈی ایم اے پنجاب ءَ سیلاب ءَ چہ اثرمندیں ضلعاں آفت زدہ قرار دئیگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ رد ءَ 27 ضلعاں 72 تحصیلاں معجزات ءِ لحاظ ءَ چہ آفت زدہ قرار داتگ۔ 50 درسد ءَ چہ گیش متاثر بوھوکیں معجزات ءَ آفت زدہ قرار داتگ۔ وفاقی وزیر صحت مصطفی کمال ءَ گوشتگ کہ مردماں مریض جوڑ کنگ ءَ چہ بچائینگ اے کار لوکل گورنمنٹ ئیگ ایں، ایدھی ہیلتھ کیئر ءِ نیست، سک کیئر سسٹم ءَ یک ڈاکٹرے 35 بگر داں 40 مریض ءَ چارت کن، آ 250 چون چارت کن؟ ہیلتھ کیئر نظام ءِ بندات چک ءِ پیدائش ءَ چہ بیت۔ ہر سال پاکستان ءَ نیوزی لینڈ ءَ چہ مزنیں آبادی گیش بوھگ ءَ اِنت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ ایئر پنجاب ءَ فنکشنل کنگ ءِ فرمان داتگ۔ سروزیر مریم نواز ءِ چیردستی ءَ دیوان ءَ ایئر پنجاب پروجیکٹ ءِ سرا پیش رفت ءِ چار ءُ تپاس کنگ بوتگ۔ مریم نواز ءَ ایئر پنجاب ءِ فیز پروجیکٹ ءِ درگت ءَ تفصیلی بریفنگ داتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب لنک شاہوانی روڈ ءِ سرا دلخراش ویلے پیش اتکگ کہ ناشناسیں ملزماناں چوکیدار ءُ ایشی سنگت ءَ دست پاد بندان ءَ ذبح کتگ۔ 22 سالہ ضیاء الرحمان ءُ ایشی سنگت شاہد گل ءِ لاش قانونی کاروائی ءِ واستہ اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ مقتول ضیاء الرحمان لورلائی دوست شاہد گل لکی مروت ءِ جاہمنند بوتگ اَنت۔ تحریک تحفظ آئین پاکستان ءِ راہشون ءَ گوشتگ کہ سرکار آئین ءُ قانون ءِ ردا مارا زہرشانی ءُ جلسہ کنگ ءَ زبہر کنگ ءَ اِنت۔ آمید گس ءِ پرمان ءَ ابید سرکار ایشی ءِ سرا عمل درآمد کنگ ءَ نہ اِنت۔ شش روچ گوزگ ءَ پد جلسہ ءِ جاگہ گیشینگ نہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ بلوچستان ءَ نون لیگ ءِ حکومت جوڑ کنگ ءِ درگت ءَ کجام ہم معاہدہ نہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی پارلیمنٹ ءِ مرکزی ترجمان شازیہ مری ءَ وتی بیان ءَ گوشتگ کہ سرکاری ترقیاتی پروگرام ءِ فیصلہ بند کمرہانی تہا کنگ ءِ ردا اِنت۔ پیپلز پارٹی ءِ اراکین اگاں اسمبلی ءَ نہ رواں گڑا کورم ہما سرجم بوت نہ کنت، دیوان معطل کنگ بیت۔ سیکیورٹی فورسز ءَ لکی مروت ءَ چیریں ہال ءِ بنیاد ءِ سرا خوارج ءِ ہلاف کاروائی ءَ ہشت خوارج جتگ، وہدے کہ پنچ ٹپی اَنت۔ سیکیورٹی بنشون ءِ ردا 24 اکتوبر ءَ لکی مروت ءِ دمگ وانڈا شیخ اللہ ءَ کاروائی کنگ بوتگ۔ دمگ ءَ مزید ناشرکاری موجودگی ءِ خدشات پیش نظر سرچ آپریشن بندات اِنت۔ سیکیورٹی بنشون ءَ گوشتگ کہ نیشنل ایکشن پلان ءِ تہا آخری خوارجی ہلاسی، امن ءُ امان ءِ مکمل بحالی داں کاروائی برجاہ اِنت۔ قومی ایئرلائن ءِ برطانیہ ءِ واستہ بالی گراب بحال اِنت۔ 5 سال ءَ پد اسلام آباد ءَ چہ مانچسٹر ءِ واستہ اولی پرواز روانہ بوتگ۔ روانگی ءَ چہ پیسر بوھوکیں قومی ایئرلائن ءِ برطانیہ فلائٹ آپریشن بحالی ءِ مراگش ءَ چہ دیمپانی خواجہ آصف ءَ گوشتگ کہ برطانیہ ءِ واستہ فلائٹ آپریشن ءِ بحالی موجودیں حکومت ءِ کامیابیں نتیجگ اِنت۔ مئے ایئرلائن ءِ سرا بندش ءَ چہ ملک ءِ امیج ہراب بوتگ۔ گندم ءِ پیداوار ءِ حد گوستگیں سال ءِ مقابلہ ءَ 39 لکھ میٹرک ٹن ایر کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ وفاقی وزیر غذا تحفظ رانا تنویر حسین ءَ سروکی ءَ وفاقی کمیٹی برائے وزارت ءِ دیوان اسلام آباد ءَ بوتگ۔ دیوان ءَ خریف فصلانی کارکردگی ءِ جائزہ زورگ بوتگ۔ دیوان ءَ رابی فصلانی واستہ پیداوار ءِ ہدایت تجویز کنگ بوتگ۔ گندم ءِ پیداوار حد 2 کروڑ 96 لکھ 80 ہزار میٹرک ٹن تجویز کنگ بوتگ۔ اسلام آباد ءَ بلوچستان ورکشاپ ءِ شرکا چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءُ ایدگہ دمگاں ناشرکاری ءَ واتر سر چست کتگ۔ سیکیورٹی ادارہ ہمک روچ امن برجاہ دارگ ءِ واستہ وتی جاناں قربان کنگ ءَ آں۔ کراچی ءَ تاں چمن شاہراہ ءِ سرا ہمک روچ ویلانی بیرانی بوہگ ءَ انت۔ چریشی ءَ 350 ارب کلدار ءِ تخمینہ چہ شاہراہ دو رویہ جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ بروری روڈ ءِ سرا ناشناسیں سلاہداریں مردماں پولیس ءِ سرا تیرگواری کتگ۔ پولیس ءَ جوابی تیرگواری کنان ءَ سے مبینہ ملزم جتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ تبادلہ ءَ یک پولیس اہلکارے ہم ٹپی بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاکستان پولینڈ ءَ گوں سیاسی، معاشی ءُ ثقافتی تعلقات گیش مضبوط کنگ ءِ خواہیں۔ ایوان صدر ءَ پولینڈ ءِ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر خارجہ ءِ سروکی ءَ ڈل ءَ صدر ءَ چہ گند ءُ نند کتگ۔ ایشی تہا دوئیں ملکانی نیام ءَ کمک ءِ دیمروی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ پولش کمپنیز ءَ خصوصی اقتصادی زونز ءِ سرمایہ کاری ءِ دعوت داتگ۔ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی چاردمی روچ ءَ ہم بندیں۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ بند بوہگ ءَ چہ کارگو گاڑیانی مزنیں قطارے لگتگ۔ امپورٹ ءُ ایکسپورٹ ءَ ہوار ٹرانزٹ ٹریڈ ءِ بازیں کارگو گاڑی پستگ اَنت۔ کوئٹہ ءَ ٹماٹر ءِ فی کلو 250 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ مارکیٹ بنشون ءِ ردا ٹماٹر ءِ فی کلو نہاد روکیں ہفتگ ءَ 100 کلدار ءِ کمی بوتگ۔ ٹماٹر ءِ نہاد ءَ کمی ایران ءَ چہ ٹماٹر ءِ سپلائی ءِ گیشی پد بوتگ۔